Hello everyone. Today we will learn lesson 3, rocks and minerals. الصخور والمعادن. What are the types of rocks that present in the Earth's crust? إيه هي أنواع الصخور اللي إحنا بنلاقيها على سطح الأرض؟ From the previous lesson you know that إحنا عرفنا من الدرس السابق إيه؟ عرفنا two points. أول حاجة the earth consists of three layers. إن الأرض بتتكون من 3 طبقات. يبقى the earth consists of three layers. Second point we learned the outer layer is called the earth's crust. يبقى the outer layer is called a the earth's crust. يبقى إحنا اتعلمنا in the previous lesson you know that the earth consists of three layers and the outer layer is called the earth's crust. Scientists classified the earth's crust into two main parts, which are العلماء صنفوا سطح الأرض إلى جزئين رئيسيين. Two main parts which are هما إيه بقى, which are the soil and the solid basis. Solid basis وصايل. طب where is the soil? Here is the soil. It is the soil. Where is the solid basis? This is the solid basis. كل الرسمة دي نكتب تحتها ايه بقى العنوان بتاعها, the structure of earth's crust, تركيب سطح الأرض. Components of the earth's crust. ايه تكوين ال earth's crust? Number one the soil, number two the solid basis. السويل بقى التعريف بتاعها ايه؟ يلا كده نشوف مع بعض. It is a thin non-compacted layer, عبارة عن طبقة رقيقة. Thin non-compacted layer. Non-compacted دي يعني طبقة غير مضغوطة, يعني كلمة compact يعني مضغوط, حاجة كده احنا بنضغط عليها. زي ما انت مثلا ولنفرض ان انت عندك مثلا ايه سفنجة وحطيت فيها شوية مناديل, منديل ومنديل ومنديل ومنديل, لو انت سبتهم كده سبتهم من غير ما تضغط عليهم هيبقى اسمهم non compacted layers. طب افرض انت دوست عليهم بقى بايدك كويس جدا هيبقى ايه compacted layer. فاحنا بنقول السويل is it is a it is a thin non compacted layer. Again it is a thin non compacted layer which covers the earth's crust. هي عبارة عن طبقات غير مضغوطة وبتغطي سطح الأرض. It is a thin non-compacted layer which covers the Earth's crust. It is superficial. كلمة superficial دي يعني upper layer, تعتبر الطبقة العليا of Earth's crust. هي ال properties بقى بتاعت السول أو some characteristics of soil. إيه هي السمات اللي بتعرفني السول دي هي سول؟ أول حاجة إن هي بتكون طبقة العلوية من سطح الأرض. It is superficial. ممكن أكتب superficial يعني طبقة علوية, وممكن بدل كلمة superficial دي أو superficial دي أروح كاتبة مكانها upper. It is upper layer of Earth's crust. دي أول point. Number two, the second point, it is a thin, طبقة رقيقة, fragmented and loosened layer. عبارة عن fragmented and loosened layer يعني صماء, يعني كلمة loosened دي يعني صماء. Number three, it consists of mixture of mineralogical substances, بتحتوي على خليط من المواد المعدنية like water, air, decayed organic materials وبعض من المواد العضوية المتحللة and plant roots وجذور النباتات. في كم حاجة دلوقتي احنا قلناها, it consists of mixture of mineralogical substances, mineralogical substances, عندنا water و air, decayed organic materials and plant roots. كل ده احنا بنوصف مين؟ السوير والصفات بتاعتها. نيجي بقى عند الروكس. بالنسبة للروكس, it is a natural solid material, عبارة عن مواد طبيعية صلبة. But exists in Earth's crust, بتوجد في سطح الأرض. And it is formed of one mineral or group of minerals,
بتتكون من المعدن أو مجموعة من المعادن. يعني احنا لو احنا لقينا صخرة مصنوعة من ربنا يعني خلقها من معدن معين، اوكي ممكن نلاقي صخرة تاني بتتكون من مجموعة من المعادن. يبقى كمان مرة نقول التعريف بتاع الرقص ده تاني، it is a natural solid material. دي أول جزء من التعريف، it is a natural solid material that exists in Earth's crust and it is formed of mineral or group of minerals. يبقى أول جزء it is a solid material, natural solid material. تاني حتة that exists in Earth's crust، موجود في سطح الأرض، وفي الآخر it is formed of one material one mineral or group of minerals. تمام. طيب إيه بقى ال characteristics of rocks؟ What are the characteristics of rocks؟ Number one it is lower layer، عبارة عن طبقة سفلية أو الطبقة اللي من تحت إيه الأرض. It is a lower layer of Earth's crust beneath the soil. بعد مين؟ التربة. يبقى التربة من فوق، تحتها مين؟ الرقص. Second point it consists of different types of rocks، بتحتوي على أنواع مختلفة من الصخور. يبقى احنا دلوقتي نعرف الفرق the difference between soil and rocks، ودي ممكن تيجي في الامتحان comparison between soil و rocks. هنقول دي thin non-convected layer covered the earth's crust، لكن هنا natural solid material exist in earth's crust وكمان formed of one mineral or group of minerals. بعد كده ال characteristics بتاعت ال soil، ان هي هنا upper layer of earth's crust لكن هنا lower layer of earth's crust. It is thin fragment or loosened layer لكن هنا consists of types of rocks. طيب consists of mixture of mineral physical substance like water, air, decayed organic material والplant roots، لكن هنا consists of different types of roots. نيجي هنا give reason. The plant roots extend easily through the upper part of Earth's crust but can't extend it through its lower part. ليه ان جذور النباتات ها extended easily through the upper part، بتبقى موجودة ها وتكون ثابتة بسهولة في الجزء العلوي of Earth's crust but can't extend it through its lower part، لكن ما ينفعش تبقى موجودة أو تتغلغل في ال lower part. ليه؟ هنقول الإجابة because the upper part is fragmented and loosened layer but the lower part is solid material that consists of different types of rocks. علشان الطبقة العلوية بتبقى fragment and loosened. كلمة loosened و fragment هنشوفها دلوقتي معناها ايه. fragment يعني مجزأة ومفتفتة، التربة بتبقى هشة كده بحيث تعرف تتنفس، تخش فيها أكسجين ومية والكلام ده. لوسند بقى مفككة، طبقة مفككة ورقيقة. لوسند خفيفة، ماشي. يبقى تاني نقول السؤال ده تاني، ليه جذور النباتات يمكن إن احنا نزرعها في الطبقة العلوية؟ The plant root extends easily through the upper part of Earth's crust but can't extend through its lower part. ليه؟ Because the upper part is fragmented and loosened، لأن الجزء العلوي بيكون مفكك ومجزأ من الطبقات، طبقات مفككة عن بعضيها. مش احنا قلنا non compacted؟ طالما قلنا non compacted layers يعني بيبقى ايه non compacted دي؟ يعني غير مضغوطة. طب غير مضغوطة يعني ايه برضو؟ يعني fragmented and loosened، fragmented and ايه loosened layer but the lower part is solid، ولكن الجزء التاني بيكون solid صلب
that consists of different types of rocks وبتحاول بتكون من صخور. لذلك ما ينفعش ان انا الجزر بتاع النبات ما ينفعش توصل للسكند لير. classification of rocks، ايه تصنيف الروكس؟ الصخور دي تتصنف الى ايه؟ rocks are classified according to their weight of formation. احنا بنقسمها على حسب الطريقة اللي اتكونت بيها ways of ways of formation into three groups. The following diagram shows them. Types of rocks. Igneous, igneous rocks, sedimentary rocks, metamorphic rocks. يبقى كمان مرة. Igneous rocks, igneous rocks, ماشي؟ igneous rocks, sedimentary rocks, sedimentary rocks, metamorphic rocks. Metamorphic ايه؟ rocks. يبقى there are three types of rocks. We classified this according to way of formation. من خلال تغريقات التكوين. أول حاجة the igneous أو igneous rocks. إيه igneous rocks ده يا جماعة؟ ال igneous أو أيوة إحنا نسميها I geno genos rocks. I genos rocks. You knew from the previous lesson the outer core of the earth contains molten metal which are known as ماجما. احنا اخدنا في الدرس اللي قبل كده ان الطبقه الخارجيه من الطبقه الكور دي، ها الاوتر كور اوف ايرث، بتكون مولتن ميتالز، بيبقى فيها بعض المعادن السائله او منصهره وبنسميها ماجما. بنسميها ماجما. يبقى من الحته دي نعرف الديفينيشن اوف ماجما، ذا ساينتفك ديفينيشن او الديفينيشن اوف ماجما. ايه تعريف الماجما ده؟ It is a very hot rock thick. It is a very hot thick liquid underneath the layers crust. عبارة عن طبقة سخنة جدا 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 رقيقة من من المواد السائلة المولودة تحت طبقة الكراست. واحنا خدنا من شوية لسه قايلين ان الكراست بتتكون من تو لايرز، اول حاجة السوليد وتحتها مين؟ الروكس. تحت الروكس هيكون في عندنا ايه؟ الماجما. طب هي كلمة هوت ثيك دي حاطط مكانها كلمة ايه؟ فيسكوس. فيسكوس الفيسكوس دي هي ذا سيم مينينج اوف هوت ثيك. مع فيسكوس فيس فيسكوس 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 ده تاني، اكيد نقول التعريف ده تاني. It is a very hot thick viscous liquid underneath the earth's crust. تاني It is a very hot thick اهو زي ما احنا شايفين اهو، هو ده اللي بيعمل البركان على فكرة. يبقى الحتة دي ماجما، وبعد كده واو خلي بالك ده هو بيقول inner ولا outer. outer core of earth's contain molten metals. الحتة الصفرا دي تعتبر الكور، ها. طب واللي بعديها اسمها ايه؟ تعالى نرجع للدرس اللي فات عشان نفتكر الكلام ده. بص أول حاجة من بره خالص كانت الإرسس كراست، وإحنا لسه قايلين في الدرس بتاع النهاردة الكراست ده بيتكون من صوير وروكس. تاني حتة اللي لونها نبيتي دي أو لونها أحمر غامق خالص اسمها مانتل السكند لاير. طب الكور فين؟ لونها أورانج دي كور، اسمها كور، ماشي. طيب الكور الحتة الكور دي عندنا نوعين، عندنا انر كور اللي هي اللي عاملة زي البيضة دي، بتبقى دي سوليد، بتبقى سوليد صلبة. الأوتر كور اللي بره دي بتبقى مولتن ايه؟ مولتن متر، عبارة عن معادن مصهر. أنا بس حبيت أفكرك عشان كنت نسيها. بعد كده بيشرح لنا بقى دلوقتي الماجما دي ايه اللي فيها. وين a volcano occurs، دي الطبقة اللي بيحصل فيها البراكين. The magma at the bottom of the earth's crust is pushing upward. بسبب البركان بيعمل pushing، دفع للخارج للصخور والطبقات اللي فوقيها. يعني أصلا هي أساسا كانت طبقة مستوية، كانت عاملة كده. بص معايا على الرسم، يعني هي أصلا كانت الأرض عاملة كده، لكن الطبقة اللي فوق الصغير، الطبقة اللي تحتيها الروكس، بعد كده الطبقة اللي تحتيها الأوتر كور، بعد كده الإنر كور، ومن تحت خالص أهو دي الإنر كور.
ودي الاوتر كور. بعد كده الحتة اللي بعدها اسمها ايه؟ احنا مش خدنا لسه، مش احنا لسه قايلين طبقات الارض. أي ايوه، ايه بقى طبقات الارض؟ من اول اللي بره بس كراست، بعد كده سوي اللي من جوه كور. طب اللي في النص سوي اللي في النص فين؟ الدرس اللي فات، ثلاث حالات رأسيين. مش مشكلة منتل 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 منتل، يبقى اللي في النص اسمها ايه؟ منتل منتل، يبقى دي اسمها ايه دي؟ منت بس هو بيقول ايه؟ When the volcano appears, the magma at the bottom of Earth's crust is pushing upward. بسبب البراكين النجمة دي ها بتعمل دفع، قوة دفع للإيرث كراست، للطبقة الخارجية للأرض، بتخليها تطلع لفوق كده، عاملة زي الحباية اللي بتطلع في قشرة الإنسان، بتروح عاملة له كده إيه، زي جبل صغنن في الوش. نفس النظام، هي بقى الإيرث كراست الطبقة الخارجية للأرض، لما يحصل بركان تروح عاملة نفس النظام، تروح عاملة له إيه؟ لما في ايرث كراست از بوشنج ابورد، كلمة بوشنج ابورد تدفعه للخارج. نمبر 2، ابورد ذات فيلز سام جابس اند كراكس اوف ذا ايرثز كراست. الجزء اللي ذات فيلز سام جابس، الجزء اللي بيبقى فيه بعض الفراغات اند كراكس وبيكون مكسر اوف ايرثز كراست، اند ذا اذر بارت از اكستراكتد فروم ذا جريتر of volcano to the surface of the earth in the form of volcano flows which is known as lava. في حتة اسمها لوفا، اللوفا دي بتبقى عبارة عن ايه؟ تكوينها عبارة عن ايه؟ it is the magma، عبارة عن نجمة، المجمة دي هي اللوفا. بس ايه اللي بيحصل لها؟ when it reaches the earth's surface، لما بتطلع فوق وتطلع بره الفولكينو بنسميها لوفا. it is the volcano flows، عبارة عن الفيضان اللي طالع من البركان. فولكينو أو فولكانيك فولز، فولكانيك فولز يعني الفيضان اللي طالع من البركان، فيضان البركان that spread on the volcanic sides، وبتنتشر على أرجاء أو أنحاء أو على جوانب البركان. تاني، it is a volcanic fold، it is a volcanic fold that spread on volcanic sides، that spread on the volcanic sides. هوان ماجما اند لافا كول، لما الماجما واللافا بيبقوا باردين، ايه اللي بيحصل؟ بيبقى عبارة عن مواد صلبة، solidified they form the igneous rocks، بتكون بقى الصخور البركانية. والصخور البركانية دي عبارة اسمها ايه؟ igneous، تفتكرها بالاي جي، igneous rocks. طب ايه بقى تعريف الايجين روكس ده بقى؟ they are rocks formed by solidification of a of magma underneath the earth's crust or lava on the earth's surface. تاني، عبارة عن صخور اللي اتكونت من خلال ان احنا خلينا المواد صلبة، او ان احنا عملناها مادة، خليناها مادة صلبة متكونة من عند مين ومين، جاية من عند فين وفين؟ من الماجما. والماجما دي موجودة فين طيب؟ تحت الطبقة بتاعة الأرض أو تحت القشرة الأرضية، Earth's crust. وكمان ممكن نقول عليها عبارة عن lava on Earth's surface، من اللافا لما بتبرد اللي موجودة في Earth's surface دي بيحصل لها solidification، ولما يحصل لها solidification بنقول عليها إيه؟ igneous rocks. الـ igneous إيه؟ rocks. دول التعريف تاني. الـ igneous rocks عبارة عن they are rocks formed by solidification.
اوف لمين بقى السورتيفيكيشن دي؟ اوف ماجنا اور لوف. هنختصر التعريف عشان نحفظه. They are rocks formed by certification. تمام؟ لمين بقى of magma or lava؟ طب الماجما موجودة فين؟ underneath the earth's crust. طب اللافا موجودة فين؟ on the earth's surface. اوكي؟ اوكي. types of igneous. ايه انواع الايجينوس دي؟ انواع الصخور البركانيه ايه؟ الايجينوس روكس كان بي ديفايدد اكوردنج تو ذا سايت بليس. عباره عن سايت بنصنفها على حسب السايت بليس، الاجزاء اللي هي السايت الموقع اللي احنا اكتشفنا فيه او المكان اللي تكونت فيه الصخور دي. اكوردنج تو ذا سايت اوف ذير فورميشن، مكان تكوينها. ان بروبورشن to the earth's surface into two main divisions لنوعين. أول حاجة plutonic rocks، التاني نوع surface or volcanic rocks، عبارة عن صخور بركانية سطحية. و plutonic rocks، plutonic rocks أهي plutonic rocks، أدي شكل plutonic rocks، شايف شكلها عامل إزاي؟ طيب surface or volcanic rocks، أدي ال volcanic rocks أهي، بص عاملة ازاي شكلها، سبحان الله. هنشوف بعدين. ways of formation، هنا لها طريقة في التكوين وهنا لها طريقة ايه في التكوين. يلا نركز كده وان شاء الله نفهم الحتة دي وتبقى سهلة علينا. the magma at the deeps of earth's crust gets cool slowly. ان الماجما الموجودة في عمق الأرض بتطلع ببطء، cool slowly، بتكون بتطلع ببطء. Therefore the minerals that form these rocks take a long time. والمعادن علشان تتكون من المكان ده بتبقى واخدة وقت طويل جدا. To crystallize it، علشان يبقى تتشكل، كلمة crystallize it عشان يتم تشكيلها. So their crystals are large size، عشان كده الكريستالات أو الحاجات اللي هي المواد اللي بتطلع والصخور اللي بتطلع تبقى كبيرة شوية. احنا كده ال ways of formation of mean plutonic rocks. The magma at depths of earth's crust gets cool slowly. Therefore the minerals that form these rocks take a long time to crystallize, so their crystals are large size. الحتة دي بقى ايه؟ The lava cools quickly، يعني هنا لافا اللي بتبقى بره الارض طبعا ما طلعت بره، وطالما طلعت بره والهواء بيسقع الحاجه دي يبقى على طول اكول كويكلي، بتبرد بسرعه. بتبرد ايه؟ بسرعه. طيب ليه بقى بتبرد بسرعه؟ on the surface of earth's crust، عشان هي على سطح القشره الارضيه. Therefore the minerals that form these rocks take short time، عشان كده المعادن بتتشكل وبتاخد وقت قصير، وقت قليل، وقت قصير. to crystallize، عشان تتشكل. so their crystals are small sizes، عشان كده الكريستالات او الصخور بتكون صغيره شويه. يبقى انا كده عرفت الفرق بين البولتونيك روكس والسيرفس فولكانيك روكس. عرفت. طب ممكن الناس تقولهم لي تاني باختصار؟ ايوه طبعا. اول حاجه ان هنا بتتكون من الماجما، والماجما دي بتبقى من جوه، لكن اللافا بتبقى من بره. يبقى تعالى نشوف هنا زي ماجما at the tips of earth's crust gets cool slowly، لكن هنا the lava cools quickly on the surface of crust. طب هنا رقم 2، therefore the minerals that form these rocks take a long time، لكن هنا therefore the minerals that form these rocks take a short time. رقم 3، so their crystals are large sized، لكن هنا so their crystals are small sized. أهم حاجة بقى في التفريخة بقى إن هنا من المجمع بتتكون، بتكون إيه بقى؟ بتتكون ببطء، تاخد وقت، والمينرالز take long time، والكريستالايزد بتاخد large size، أو الكريستالات بتبقى large size.
لكن هنا سمول سايز، ودي تتكون من اللوز، تاخد وقت صغير في التكوين. ماشي، تكستشر بقى، ايه التكستشر ده يا مس؟ تعال شوف، زي هاف كوارز تكستشر. كلمة تكستشر دي يعني الشكل بتاعها والطبع بتاعها من بره، هل هي بتبقى شكلها سموث ولا بتبقى يعني شكلها بيبقى فيه كده جابس، بقى فيه تجاويف ولا لا؟ تعال نشوف كده، زي هاف كوارتز تكتشر. ليه؟ ليه كوارتز دي؟ معنى كلمة كوارتز ايه اصلا؟ خشن، كلمة كوارس يعني خشن. وتكتشر نسيج خشن، نسيج خشن، زي مثلا قطعة القماش اللي بتبقى خشنة، أو زي مثلا الإسفنجة الخشنة، أو زي زي كده الشعر الخشن ده. فهو بيقول لي ان هنا البلوتونيك روكس بيكون خشن. ايه السبب يا ترى اللي بيخليه خشن؟ because the size of crystals of minerals forming them in large، علشان الحجم بتاع الكريستالات للمواد المعدنية بتتكون إصلاح المعادن اللي بتتكون للصخرة بتبقى كبيرة أهي، شايف؟ هذا اللون أحمر نحاس، اللون الأسود ده ممكن تلاقيه حديد، معدن الحديد، اللون اللي هو الأصفر ده ممكن تلاقيه ذهب. فأنت بتلاقي هنا معادن كتير، معادن كتير، وفي نفس الوقت كل معدن متكون مع بعضيه فبيبقى كبير شوية. هنا بيقولي بيقول because the size of crystals of mineral forming them is large، لأن الكريستالات أو المعادن اللي بتكون الصخرة نفسها بتكون معادن حجمها كبير. is large تاني، because the size of crystals of minerals forming them is large. طيب they are formed in the deep places of formation، ده لسه هناخدها دلوقتي. تعال نشوف الناحية التانية بقى، اللي هو احنا بندرس فيه دلوقتي الفرق بين مين ومين، البلوتونيك والسيرفس. تعال نشوف السيرفس اور الفولكانيك روكس ايه بقى اللي بيميزها، يا ترى النسيج بتاعها عامل ازاي؟ زي هاف سموث تكتشر، بتكون نسيج ناعم، سموث تكتشر. طيب ليه؟ because the size of crystals of minerals forming them is smooth، علشان المعادن والكريستالات المكونة للصخرة بتبقى أصلا صغنططة وقليلة. تعالى كده نشوف، دي ناعمة. ليه؟ لأن هي معادن شكلها صغير خالص، يمكن ما نقدرش نشوفها كمان بالعين المجرد، بتاخد وقت صغير عشان تتكون. Because the size of crystals of minerals forming them is small. Because the size of crystals of minerals forming them is small. البليس اوف فورميشن ده بيتكون فين وده بيتكون فين؟ هو بيقول بليس اوف فورميشن they are formed in the deeps of earth's crust، they are formed in the deeps of earth's crust، هي عبارة عن مكان عميق في القشرة الأرضية. they are formed بيتكون في المكان العميق في القشرة الأرضية. they are formed in the deeps of earth's crust where the minerals accumulate forming huge masses of rocks covering wide area، حيث يكون المعادن بتتكون بكميات كبيرة جدا من الصخور، والصخور تغطيها من جميع النواحي. لكن هنا they are formed over Earth's surface، بره القشرة الأرضية، over Earth's surface where the minerals accumulate forming a flow of lava around the sides of volcanoes، حيث أن المعادن بتنتشر وتتكون
من الفيضان الخاص باللافا الموجود حوالين المكان اللي بيحصل فيه البركان. دي فريزو. The volcanic rocks contain small circular holes. ليه؟ الصخور الفولكانية بتحتوي على circular holes، حفر من بره وصغيرة. ليه؟ هي دي الحفر الصغيرة. تعال نشوف. Due to the extruding of gases from volcanic falls، علشان بيحصل فيه بعض الغازات من الفولكان، من البركان. falls during their cooling، وبتكون أثناء التبريد، and formation of rocks، وبتكون الصخور. كلمة extruding دي تعالى نشوف معناها. البصق، كلمة بصق يعني عارف انت زي مثلا التف كده، بس هو ايه البركان بيروح طالع كده يعني، يبصق البركان ده وبيطلع على هيئة لافا بره البركان، فبيبقى ايه بقى بيبرد، فهو اثناء التبريد بيبقى فيه غازات بتدخل حوالين المعدن، فعشان كده الصخور دي بتبقى ايه تحتوي على small holes. Due to the extruding of gases from volcanic falls، نحفظها دي. Due to يرجع ذلك إلى البصق، بصق الغازات. يبقى تاني due to the extruding of gases from volcanic falls أثناء their cooling and formation of rocks، خلال التبريد وخلال تكوين الصخور. يبقى أهم حتة ممكن نحفظها في عشان نجاوب على السؤال أهي. Due to the extruding of gases، يرجع ذلك إلى انبثاق الغازات خلال عملية التبريد. Due to the extruding of gases from volcanic falls during their cooling and formation of rocks. Example of igneous rocks. ايه بقى تكوين الايجينوس روكس دي؟ فين الايجينوس روكس يعني مثلا احنا بنقول عليها عشان نسيت اهي، احنا اساسا دلوقتي عمالين نتكلم في الايجينوس روكس دي، اخدنا تعريف الماجما، واخدنا تعريف اللاف، واخدنا تعريف الايجينوس روكس دي اللي هي عباره عن زي ار روكس فورمد باي سوليديفيكيشن اوف ماجما اندرنيث ايرث كراست اور لافا اون ايرث سيرفيس. ماشي طيب، واخدنا كمان التايبس اوف ايجينوس روكس، خدنا نوعين، خدنا بولتينك روكس وخدنا سيرفس فولكانيك روكس. بعد كده ها هناخد الامثله بتاعه الايجينوس روكس دي. في حاجه اسمها جرانتي جرانيت، وخدنا حاجه اسمها بازلت. البازلت والجرانيت، الجرانيت عباره عن it is volcanic igneous rocks، ده نوع، اللون بتاعه بينك اور جراي، لونه بينك اور ايه جراي، لكن ده افولكانيك ايجينوس روكس الكلر دارك كلر. طب سايز اوف كريستال، ايه هي بقى الذرات بتاعته اللي بتكون ليه، او الكريستالات اللي بتكون القطعة الحجر دي. The crystals of minerals forming it are big، كبيرة. Can be seen by naked eye، ممكن نشوفها بالعين المجردة، ما احنا لسه قايلين اهي ان المينرالز دي تبقى كبيرة، عشان كده احنا بنشوفها بعينينا، لكن هنا ما بنشوفهاش. The crystals of minerals forming small، تعرف تقول لي كيف ريزون ليه what is
What is the reason of the crystals of minerals forming? It are big. ليه؟ ليه هي big؟ وليه هنا small؟ لسه قايلينها من شوية. اهي لسه قايلينها من شوية. ليه small sized؟ علشان لافا cools quickly, عشان the way the formation of this lava cools quickly on the surface of Earth's crust, و therefore minerals that form these rocks take short time to crystallize. So لذلك تلاقيها صغيرة، يبقى هي صغيرة بسبب ايه؟ بسبب ان هي بتتكون وبتبرد بسرعة، وهي جاية من اللافا، وكمان بتاخد وقت قصير، لذلك بتبقى الكريستالات صغيرة. طيب التانية ليه big sized؟ بسبب ايه؟ بسبب ان هي بتيجي من الماجما. هتقول بسبب ايه؟ due to the magma at the depths of the earth's crust get cool slowly, therefore the minerals that form these rocks take long time, so their crystals are a big or large sized. هي كلمة large sized هي هي نفس حكاية big. طب ايه بقى البروبرتيز؟ يعني ايه بروبرتيز؟ يعني هي هي characteristics، هي هي الصفات، ايه اللي بيميز دي عن دي؟ اول حاجه هنا هيفي، ثقيله، ما طبعا لازم تكون ثقيله، مش هي بتحتوي على مينرالز، طالما معادن يبقى اكيد ثقيله. طب تاني حاجه it has a raw texture، كلمه rough texture دي يعني ايه؟ سموس ولا كلمه raw؟ ها يعني خشن، كلمه raw يا خشن ولا ناعم؟ تعال نشوف كده، احنا قلنا شويه قليل اهي، فين كلمه texture؟ اهي كوارس، كوارس كلمه كوارس احنا لسه قايلين معناها، كوارس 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 خشن، يبقى كلمة كوارس هي هي رو. ماشي. طيب it has raw texture, it is solid، صلبة، cohesive and isn't it isn't easily broken، ما ينفعش ان احنا نكسرها، يعني بصعوبة مش سهلة ان احنا نكسرها. كلمة cohesive دي cohesive متماسك، كوسف يعني متماسكة جدا، تمام. يبقى أول حاجة heavy has raw texture، كلمة raw هي كلمة quartz يعني خشن، it is solid cohesive and it is isn't easily broken. طب ال probabilities بتاعة ال puzzle، it has a small circular holes، فيها تجاويف صغيرة وفيها حفر صغيرة، it has a smooth texture، نسيج ناعم، it is extremely hard يعني صلبة شوية، كلمة extremely hard دي extreme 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 extremely. إلى أبعد حد إلى أبعد حد. بيقول لك هنا it is extremely hard يعني صلبة إلى أبعد حد، صلبة جدا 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 جدا، تمام. كمان مرة، يبقى أول حاجة الصخور دي نوعها صفات المزة small circular holes، فيها حفر دايرة مدورة صغيرة، it has a smooth texture، نعم it is extremely hard يعني صعبة جدا جدا ان حد يكسرها، لكن هنا heavy ثقيلة، rough texture خشنة، solid صلبة، cohesive cohesive and isn't easily broken، مش سهل ان هي تتكسر. الفاوند بنجدها فين؟ فين الأماكن اللي احنا ممكن نجد فيها هذه الصخور؟ the eastern desert Sinai peninsula peninsula. طيب كلمة سيناي في سيناء يعني، إسترن ديزرت في الصحراء الشرقية. طيب هنا إيجيبت إن أبو زعبل، في منطقة أبو زعبل، والفيوم نير أبو رواش، وجنب منطقة اسمها أبو رواش. أوكي، يبقى إحنا كده الحتة دي نحفظها، تمام. الفاوند بنجد فين
الجرانيت ده بيبقى موجود فين والبازلت بيبقى موجود فين. البازلت في 3 أماكن، أبو زعبل، الفيوم، نير أبو رواش. لكن هنا أبو رواش تمام. لكن بالنسبة للحتة دي بقى اللي هو الجرانيت في إيسترن ديزرت وسايناي، مش عارفة أنا بنسولة دي يعني إيه بنسولة جزر، ممكن تكون على فكرة جزر شبه جزيرة سيناء. طيب بنسولة تمام، يبقى كده النطق الصح الحمد لله بنسولة. حط سولة اس يو ال اي، اس يو ال اي تمام عشان السبيلنج مهم برضه. بنسولة شبه جزيرة سيناء، شبه جزيرة مين؟ سيناء. تمام كده؟ تمام. يلا بقى نشوف طب انت عارف بقى ليه شبه جزيرة سيناء؟ عشان هي على البحر الأحمر، والبحر الأحمر فيه ايه من جوه؟ بيبقى فيه عندك شعب وشعب مرجانية، وعندنا كمان صخور، صخور ملونة اللي بتبقى تحت المية، يبقى شكلها حلو دي. كل ده معناه ان زمان كان فيه براكين بقى، ودي جاية من باطن الأرض سبحان الله يعني. مينرالز بقى، مينرالز فورمينج ات، ايه المعادن اللي بتبقى موجودة في هنا والمعادن الموجودة هنا؟ أول حاجة consists of three main minerals which are quartz والميكا، عندنا ميكا دارك ولايت ميكا الغامق والفاتح والفلسبار والايه والدي دي، والدي دي تتنطق سايلنت عشان احنا اخدناها واحنا يعني زمان لما كانوا بيعلمونا النطق كان بيقولنا لما يكون في حرف سايلنت بنحط تحت النطق الفلسبور. تمام، يبقى ده تكوين مين؟ تكوين الجرانيت. الجرانيت ده بيتكون من ثلاث معادن، 3 مين مينرالز which are مين هما؟ الكوارتز والميكا والفلسبور. طيب الفورمنج بتاع ال الكوب اللي هو البازلت، ايوه بيتكون من ايه؟ من 3 مينرالز. في عندنا برضه 3 معادن، الأولوفين، كلمة أولوفين دي يعني لون زيتوني كده حلو، الأولوفين أو أوليفاين، الأولوفاين والبايروكسين، كلمة بايروكسين أهو اللي هو لونه عامل غامق شوية، والفلسبار برضو. يبقى أنا عندي هنا فلسبار وعندي هنا فلسبار. طيب لكن هنا عندي أوليفين وعندي بروكسين. بس احنا كده يعتبر خلصنا الجزء بتاع نص الدرس ده، ممكن نحل شوية أسئلة عشان نأكد على المعلومة. The superficial layer of Earth's crust is thick, rocky, loosened, unfragmented. كلمة superficial دي يعني ال upper layer، الجزء العلوي من الطبقة بتاعة الأرض، بتكون rocky ولا loosened ولا thick ولا unfragmented. نختار ايه؟ تختار كلمة ايه؟ superficial layer loosen. ما انا اخترتها، انا اخترت. طب نمبر 2، the soil consists of ايه بقى؟ التربة بتتكون من ايه؟
mineral water and air ايه ولا decayed organic material ولا plant roots ولا all previous answers؟ من الزوطة رندير لا طبعا، في حاجة تاني معايا. انا بقرأ انا بقرأ أنا بقرأ. all of the previous أيوة كده. طيب نمبر 3، the igneous rocks are formed of molten material underneath the earth's crust which is called. ماجما The igneous rocks are divided according to the site of formation in earth's surface into. بلوتنيك اند فولكانيك Number 5. The volcanic fault is known as. لو لا البلوتونيك ايجينوس روكس consists of certification of بلوتونيك ايجينوس روكس all of the following استنى كده، الايجينوس روكس consists of certification of ايه بقى؟ ماجما only، volcanic pores only، lava only، A و B and are correct. يو بي تمام. نمبر 7، روك الحمد لله يرحمكم الله الحمد لله. Space rocks. Rock is characterized by that is heavy, raw, solid, cohesive, and it isn't easily broken. معرفش لا بص، هتختار الجرانيت عشان احنا لسه قايلينها، قلناها كتير على فكرة. الجرانيت عبارة عن مادة خفي ثقيلة خشنة صلبة. كويس. دي برضه يعني صلبة و isn't easily broken، مش سهل ان احنا نكسرها. يوسف يعني خشنة برضه. قول of the following are minerals that form granite rocks except كل الحاجات اللي احنا هنقولها دي مكونات الجرانيت ما عدا حاجة واحدة، الكوارتز ولا الأولوفين ولا الميكا ولا الفلسبار. الجرانيت ميكا شوية. سهل جدا السؤال ده، سهل جدا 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 خالص. بص نفكر بيك. بص معايا، هنا الناحية اللي على يدك الشمال ده الجرانيت أهو الجرانيت. شوف بقى المواد اللي بتكون الجرانيت، 3 مواد، كوارتز والميكا والفلوسبور. كوارتز ميكا فلوسبور. لكن هنا بقى البازلت لونه اسود شوية، ده بيتكون من 3 حاجات صغنطتين، الأوليفين البروكسين والفلسفور. يبقى احنا هنختار السؤال ده اللي احنا بنحل فيه، هنختار مين بقى؟ لايمستون لا الأوليفين ماشي. خلاص كده Space is a volcanic rock which is formed of lava when it cools on the earth's surface. البازلت ولا الجرانيت ولا المربل ولا الساندستون؟ Question 9 صح؟ بازلت. بازلت. طيب نمبر 11، all of the following، ما تبص معانا هنا في الشاشة،
all of the following are minerals. كل ده يعتبر معادن. That forms the basalt rocks. بيكون البازلت ما عدا حاجة واحدة، البروكسين ولا الأوليفين ولا الفلسبار ولا الميكا. All of the following are minerals that بيكا ميكا. Number 12. البازلت is characterized by that not it has small circular holes ولا glassy luster ولا gray color ولا prism shape. البازلت أي small circular holes، مول بيحتوي على ثقوب مدورة صغيرة. طيب لحد هنا خلصنا ايه الجزء بتاع التشوز الخاص بالحتة اللي احنا ذكرناها مع بعض. تعال نشوف التشوز هنا ده وصل الاي جينوس روكس طبعا والسيديمنتري روكس. طيب تعال نشوف الاي جينوس روكس دي، ماربل ولا فورمت فروم مولتن واتر اندر ايرث ولا فورمت فروم تشوزن اوف سيديمنتري منتس ولا فورم ديو تو ذا تايد. المفروض نختار ايه؟ الايجينس روكس بسرعة فكر contains molten بسرعة. metal. ايوه كده. طيب تعالى هنا الجرانيت البازلت الليمستون. الجرانيت مينرال كالسايت ولا كوارتز والوفين ومينرالز ولا كوارتز وفلسبار وميكا ولا الوفين وبروكسين وفلسبار ومينرالز. الجرانيت consists of كوارتز وفلسبار وميكا. شاطر ممتاز، يعني رقم سي صح؟ اه ايوه كده كده. طيب والبازلت البازلت دي بالظبط. صح وغلط. The solid basis of Earth's crust is unfragmented. solid basis unfragment هو fragment يعني the same meaning of undocented و the same meaning of compacted. true. number two the plant roots extend easily through the solid basis of the earth's crust. the soil. false. the soil. ممكن نقول كمان بدل ما كلمة solid basis دي نكتب مكانها ايه؟ solid basis non-compacted layer. number three the mineral consists of one rock on a group of rocks. mineral true. لا فونس ده هو مش هجلب لك الجملة، هو المفروض تقولي the rocks consists of one mineral or group of minerals. ماشي، يعني هو مش هجيب لك الجملة، هذا نطلعها لك انت، هاخدناها من شوية. استنى في بداية الدرس خالص كان بيقول ايه، هذه الحتة اللي أنا بقول لك عليها. بص هدولي formed of
one mineral, four group of minerals. منين طيب للروك؟ يعني هو مشغل لك الجملة، بدل ما يقول لك ايه ان الروك بتتكون من one mineral or group of minerals، لا ده هو بيقول لك ايه، هو المينرال بيتكون من one rock ولا different of rocks. بس كده بشكرك جدا على حضورك، واتمنى تكون فهمت من الدرس ده. المفروض انت تقرا الدرس مره واثنين وثلاثه لغايه ما تثبت المعلومات اللي فيه وتحل الاسئله اللي احنا حليناها دي تاني. خلاص، وان شاء الله اشوفك مره جايه على خير. شكرا خالص لك. السلام عليكم ورحمه الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته.